سئیں گیٹ، سئیں پارک دا مین گیٹ ہے۔ اے پارک دا مین۔ اے رہا نہیں جاتا، تڑپ ہی ایسی ہے نا۔ نویز کوں ݙیکھو سئیں، نویز اپݨا کھاد لہیندا کھڑے۔ اڄ مسے مسے حلال کوئی کریندا کھڑے نویز۔ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ جتھاں کوئی ݙکھ سکھ ہووے، جتھاں کوئی شادی بیادری ہووے، کھاوݨ کیتے نویز پڄ ویندے، لیکن اڄ حلال دی مسیں پہلی دفعہ ایکوں کھاد چیندا ݙیکھو۔ ہݨ ایندے کولوں کائنا چپسی ٻوری، کائنا چپسی اڄ ایندے کولوں۔ ݙیکھیں، ݙیکھیں۔ کیویں مزہ آیا کھڑے نویز دا؟ ہیں؟ دکان کوں کرینا جلدی جلدی بند اڄ، بند کر تے ول ڄلدے پئے ہیں گھر، گھر ناشتہ کرینے، تیاری شیاری کر کے اوندے بعد ول، کیونکہ اڄ تہاکوں پتہ ہے ڄلدے پئے ہیں آپاں لال سوہارا۔ جو دکان بند کر کے نکلے، سب توں پہلے میرے کوں اے شخص نظر آئے۔ اے شخص کون ہے تہاکوں پتہ ہوسی، تساں ݙیکھ گھدا ہوسی۔ جیلے بندے کول کوئی کم کار نہ ہوئے ول بندہ پہلے موبائل دے اُتے، تہاکوں پتہ لڳ ویندے، موبائل ہک ایسی شے ہے جیڑھی انسان کوں مصروف رکھدی ہے۔ ایویں جو میں سفر کیتے، کافی سفر کرݨ دے بعد میں پہنچا ہک جگہ دے اُتے، اتھاں وی ہک بندہ کھڑا، او ایویں مصروف موبائل دے اُتے، ݙیکھو فنی ویڈیو ݙیہدا کھڑا ہئی۔ بہرحال جیکوں ݙیکھو ہر بندہ کم کار کوئی کائنی، صرف اور صرف موبائلاں دے اُتے کھڑن تے موبائل چلائی پن۔ موبائل چلاوݨ مارکا انہاں دا حق بݨدے، کیونکہ ہݨ تہاکوں پتہ ہے جیڑھا گندم دی بجائی تقریباً تھی ڳئی ہے، کݨکاں وی تھین ساݙے علاقے وچ ماشاءاللہ سرسبز کھیت ول اوویں تھی ڳئن۔ اے میں تہاکوں ݙکھا سڳدا ہاں، کل ہک گندم دی اتھاں بجائی تھئی ہے، ماشاءاللہ پاݨی لڳیا پئے۔ اے گندم دی کل بجائی تھئی ہے، کیتی سے۔ تے ہݨ ول ہر بندہ تہاکوں پتہ ہے ہݨ تاں فری ہے، ول ہݨ ٹائم پاس کرݨ واسطے ول اے کرݨا پوندے۔ ہݨ ڄلدے ہیں گھر، ناشتہ پاݨی کرینے۔ اڄ ساݙی تیاری بݨ ڳئی ہے لال سوہارا نیشنل پارک، بہاولپور کوں 30 کلومیٹر اڳوں، اتھاں ڄلدے ہیں۔ انشاءاللہ اڄ ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ ویڈیو تاں میں سٹارٹ کیتی کائنی۔ اچھا دوستو، جیڑھے دوست بھرا نویں آئے ہن ساݙے چینل، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب مارو، ملن ہاس ولاگ کوں جلدی جلدی سبسکرائب مارو۔ یار ویڈیو تاں تساں ݙیہدے ٻیٹھے وے، تے سامݨے کھڑا ہوسی ریڈ بٹن سبسکرائب دا، اوکوں جلدی جلدی سبسکرائب مارو، ملن ہاس کوں جلدی۔ تے ول آپاں ویڈیو کرن پئے سٹارٹ۔ دکان کوں کافی سفر کرݨ دے بعد اساں پہنچ آئے ہیں اتھاں اپݨی وستی دے وچ۔ شوکت بھرا پاݨی مریندا کھڑے، ماشاءاللہ اللہ دا کم کریندا کھڑے، مسجد دے ٻاہروں پاݨی مریندا کھڑے۔ تے اے ٻہوں ثواب دا کم ہے شوکت دا۔ شوکت بھرا اے اللہ والے کم دے پہلے، سب توں پہلے ہوندے۔ تے ایندا اے ہک شوق ہے، ماشاءاللہ اچھی ڳالھ ہے۔ شوکت بھرا مار مار پاݨی مار۔ کم بیک جناب، پہنچ آئے ہیں اپݨے گھر۔ اے جناب اپݨا گھر آ ڳیا، دستک ݙینے، دروازہ بند ہے۔ جلدی جلدی ناشتہ کر گھنے، تیاری کر گھنے۔ ارشد بھرا تیار تھیا کھڑے، بالکل ریڈی تھیا کھڑے، کالاں آلیاں کھڑے نونیاں۔ Welcome back جی، ناشتہ پاݨی کر گھدے، ہݨ صرف ارشد دی دیر ہے، ارشد آندا پئے تے ول ڄلدے پئے سدھا لال سوہارا۔ تے سئیں استاد ارشد ایویں چمکیا چمکیا کھڑے تے جیویں آکھے تے کہیں کوئی دور ویندا پیا ہووے جیویں۔ اڄ تاں کوٹ شوٹ وی لڳے کھڑے نی کتے، اڄ جُتیاں شُتیاں، اڄ خیر ہووے سئیں استاد جی۔ اڄ آپاں لمبے روٹ تے ویندے پئے ہیں۔ اڄ لمبے روٹ تے ویندے پئے ہیں۔ اساں پویندے پئے ہیں پٹرول، ارشد بھرا توں پٹرول پویندا پئے کٹھا۔ ارشد پٹرول پا کے تے میاں چھک گݙی کوں چھک یار، ٹائم تھوڑا ہے بالکل، چھک گݙی کوں۔ اساں ہݨ پٹرول شٹرول پوا کے تے ہݨ سدھے ویندے پئے ہیں۔ اساں تاں ڄلدے انشاءاللہ مزے نال ولاگ نال جڑے رہسو اڄ ملن ہاس ولاگ نال۔ جناب اساں آ چکے ہیں لال سوہارا نیشنل پارک دے وچ تے اڄ لال سوہارا پارک the view ݙیسوں انشاءاللہ مزیدار۔ لال سوہارا نیشنل پارک the view خوبصورت تے ماشاءاللہ ٻہوں وݙی پارک ہے۔ اساں کافی لال سوہارا پارک کافی گھم گھما کے تے اساں ہݨ ویندے پئے ہیں واپس۔ ساکوں اتھاں کئی شے نہیں نظر آئی، بس انہاں پارکاں دا ہݨ ناں رہ ڳئے، باقی اتھاں کوئی شے کائنی۔ جیڑھے دوست بھرا آوݨا چاہون اتھاں کن تاں میں انہاں کوں روکیساں کہ اتھاں کن نہ آون، او کوئی ٻئی سائیڈ تے ونڄن۔ باقی انہاں پارکاں دے حالات بالکل کائنی، کئی شے کائنی۔ اساں وی ایویں ناں سݨ کے اتھاں کن آئے ہاسے۔ تے باقی اتھاں کن ہے کئی شے کائنا۔ مور کھڑن، او تہاکوں ݙکھینے، مور ٻہوں خوبصورت مور کھڑن اتھاں کن۔ میرے گروال تک پتہ موراں دا شوق ہوندے والے، شوق رکھدے۔ ٻہوں پیارے خوبصورت مور۔ کہ جناب کافی پارک گھومے پھرے ہیں، لیکن ایں سرکاری جیڑھیاں پارکاں ہن نا، ماشاءاللہ انہاں دے ہݨ کوئی حالات کائنی، حالت زار ہے انہاں دی۔ تے کوئی صرف اور صرف اتھاں کن ہݨ مور کھڑن۔ انہاں پارکاں دے صرف ہݨ پراݨے ہک انہاں دے صرف ناں بچن۔ کہ بھئی واقعی انہاں دے ناں ہن کہ لال سوہارا پارک، بس ناں سݨدے ہاسے۔ چیز ݙٹھی کھڑے، ڄلدے ہیں، ارشد کوں پتہ کریں۔ ارشد، کیا چیز ݙٹھی کھڑے ہیں؟ باندر۔ ارشد کوں ول شوق ہوندے نا باندر دا۔ ہتھ ݙے چا۔ اے سئیں پتہ نہیں کیڑھی نسل دا باندر ہے اپݨا۔ اے مور۔ تے ایں سائیڈ تے کیا چیز ہے؟ مور ہے۔ اے سئیں مور ہن۔ اے سوہݨے مور۔ وائٹ مور۔ ماشاءاللہ سئیں، بڑے خوبصورت مور ہن۔ اے مہنگے۔ تے اوں سائیڈ تے کیا چیز ہے؟ اے وی جناب مور ہن۔ اے ول باندر ہن۔ کیا ݙیہدا ٻیٹھے؟ ہاں۔ مارکا، اے باندر ٻیٹھے، بڑا شیطان۔ ہاں۔ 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 ہݨ کہنا سی۔ تیری خیر ہوئے۔ جناب، کشتیاں کھڑیاں ہن اتھاں کن تلاء دے وچ، جیڑھے پارک دے وچ گھماوݨ پھراوݨ واسطے کشتیاں۔ بھائی جان، اساں تقریباً سفر کر رہے ہیں 30، 60، تقریباً 80، 90 کلومیٹر اساں سفر کر آئے ہیں اپݨے گھر توں، صرف لال سوہارا پارک ݙیکھݨ واسطے۔ لیکن ارشد بھائی، کیویں؟ جی ہاں۔ مزہ آئے ول؟ مزہ تاں آیا۔ ہیں؟ مزہ آئے؟ ݙسیسو، تساں تاں کھڑدے نہیں پئے یار۔ ہک منٹ ݙسو تاں سہی۔ ہیں؟ لال سوہارا پارک ݙیکھݨ دا تہاکوں بڑا شوق ہے۔ میں کہیا چلو ڄلاں تیکوں ݙکھاواں۔ ہݨ اساں گھم گھما کے ویندے پئے ہیں واپس، تہاکوں ہک ہیڈ ݙکھیندے ہیں ایندے بعد تے ول ڄلدے ہیں واپس۔ تے پارک تاں تساں ݙیکھ گھدی ہوسی۔ پارک دا مین گیٹ ہے۔ اے پارک دا مین گیٹ تے اے لال سوہارا دی پارک، اے پارکنگ دا نظام۔ اساں موٹر سائیکل اپݨی اتھاں کھڑی کر ݙتی ہے، ارشد بھرا موٹر سائیکل چھکیندا پیا اپݨی، تے ول ڄلدے پئے ہیں واپس۔ سئیں گیٹ، اے بورڈ لڳے کھڑن پارک دے، ماشاءاللہ لال سوہارا۔ باقی عوام کافی ہوئے، عوام دی آمد و رفت ہے، کیونکہ ٻہوں وݙی پارک ہے، آخر ایندا ناں ہے، اتھاں عوام دا آوݨ ہے۔ جناب، پارک دا ٻاہر the view ہے ماشاءاللہ۔ تے اے اتھاں کن ہیڈ ہے، ٻہوں خوبصورت ہیڈ، اے تہاکوں ݙکھینے ہیں۔ اے جناب، اتھاں ٻہوں وݙی نہر نکلدی پئی ہے تے ٻہوں وݙا ہیڈ ہے تے پاݨی دی روانی ماشاءاللہ چیک کرو کیسی ہے۔ اے جناب، ٻہوں وݙا ہیڈ ہے تے پاݨی ماشاءاللہ اتھوں ݙیکھو کیسا سپیڈ نال گزردا پئے۔ اے ٻہوں وݙی نہر آندی پئی لال سوہارا پارک دے بالکل ہی قریب۔ اے ٻہوں وݙا ہیڈ ہے۔ ماشاءاللہ تساں ݙیکھ گھدا ہوسی ویڈیو۔ جناب، لال سوہارے دا سٹی، لال سوہارا شہر۔ شہر گھم پھر تے جناب ہݨ ویندے پئے اساں واپس اپݨے گھر دور۔